ऐसे शिकारे मैसो गदाला बन मैसो أنا هو بروفيسور عبد السمد إبراهيم نجيه وعمل الحوينة أو ذا الستيت وحان بانتج شو قام مجال هذا الله سعانود مجال هذا الله سعانود الدنيا الأولى ما أنت وحكنا عيوب أنا هو شو قام وحيابها مدام فيه يب ويفتا يهاوشا صوتا عدو اللي بغوا يركزها meeshana nimid wax weey waligu soo dhaweeyay wax la ii soo dhaweeyay sidii nin walaal ah qadiyada awdal state iyo qadiyada ssc qaantumo waa walaalo waxa ay walaal ahaayeen ilaa iyo gol qaantumo 1950-yadii ilaa maalinka maanta inta uu gada bursi dulmana dulmahanta inagu dulmana waxa weey maanta iyagoo madfac ku socdo oo dhibaato haysto haddana anaga dadka iyagii way ka horeeyaan waxay mufsiday uga horeeyaan dad badan baa ka dhintay dhibaato haysta madfac baa imikada aan hadlayo dhacaya laakiin siday uga horeeyaan waxay uga horeeyaan iyagu durba waxay dareemaan hawo caafimaad waxay yeesheen maamul waxay yeesheen madax waxay heleen xurriyad calal aqal madfaca ku dhacaya waxba kama qaadayo xanuunna kuma keenayo iyaga oo aan intaa haysan ba iyay dhimanayeen oo baadil iyo dulmi lagu dilay maanta ninkii la dilayay ee reer laascaanood ahaa isagoo ee aan isagu waxba dhibaato geysanaynin nin marka laga dilo maanta labaatan maxaan ku wadaadaa daalimiina oo meelo kale ka soo duulay ayay dilayaan waxa weeye xaqoodii bay isku taageen sidaas weey aniga markay noqoto halkan waxaan u imid kow nimankii aan wada halgamaynay iyaga halgankoodii ilaahay wuu u kiciyey ilaahay wuu ururiyey way dhaqaaqeen dowlad bay samaysteen laascaanood waa markii ugu horreysay aan imaad 40 sano ka hor ayaan mar dhex maray markii laamiga loo sameeyey ee xamar laga imanayey waan dhex maray keliya laamigaan maray waxaan la arkay magaalo colaadii ku socoto laakiin nolosheedii degan tahay dadkeediina geesiyeyahay waana cabsoonay waxa kaloon arkay maamul hagaagsan waxaan arkay baarlamaan suuban waxaan arkay ummad garaado sharaf leh oo ummadaha kale garaadadeeda ka sharaf badan waxaan arkay magaalo qurux badan oo wanaagsan meelaha ka yar dundunsanaato madfac ku yar dhacdhaco oo hala dumiyo baadalku ha dulmo laakiin waxaan arkay ummad mustaqbal leh oo meel fiican u socota oo maamul wanaagsan leh oo kala dambaysa oo madaxweyne leh oo ku-xigeen wanaagsan leh oo runtii meel u socota oo ujeeda leh waxaa markaa muuqata
دربابا إن أي هالجن كودي أمدان علي أمري حريدي ينفنا أو حريدي يمامو لي يغولي هين أي إنت بهالان وأد أركيسو إن we have كاكاي ويدنكو دات حريدي سنو ونكسي أنيغونا مركي لبا وذا حق دونها مدي أغوليستو ككلنا وحوي وحو أركيا إن الله فرحو ويسقون الرجيء مال مال ما حكم دون الله حقيس لا دوني دونه إن ماذا يرير عند الير تعير غير أو ضلا لين أنك دول ما أنت وحكم لمن يا حق وأشن الجل واستدفاعية دول كيس استدفاعية هو يدي بالدفاعية أبي بالدفاعية لكن هنا كذا بورسيا قوش عبدك وشرو ما حد دفاع عيسى وحويا إن مركز قال إيسان وحن أنا جوا الله الله وحن إذا كل حق لنا إما كان وحن لله كسر بحى ولا لها غير لا سعان الديار بيدين هدات صوب حدان أو الشيكتان إن الصوب حيسان أو أيد إن قرتان إن قد بورستيين ويد سود وينيان هل كان بيس بان كفرنا حق درر قد بورسي لغو أروريو أما كاسا إذن كتاري دونان كي أن ربنا دول كيسا الله دري دونا محان مركا إذن كي تكربنا إن لا صاحي دان ومدن ماشي أنا كصاب أحزان. لهذا إذا كصاب بحكرين أنا تاسيعد وحيد كقبل إنسان مجد. لكن إن تسكت إذا ماشي أنا كصاب أحزان. مركات صاب أحزان وحوي وحل إذين ديارنا يا إن ليجسود ويو وهذا دوفيسان ليجندوفيو. هذه ماشي لغو تببر دونو التببر كاقايب غريسان وهي ميشي بيس بان كفرينا حاقو ديريرا ودليرتي كدبوسي لغو اروريو لغو تببرو ودلوكي لغييسي اي حاقو ديوغونا سيدا رقن ماانتا حالكن شوغا اي حاقو ديو دعسادان وحاوي حاقية بادلكو ويكال سعين وانيكال عادين لكن نن دول كيسة انتوغو يميد ديلا يواء بادل عرورتا غرانيسا بادل كازور راعينا وحاوه يوحا كلاو السعودة قد يد غير حاجس ليه يهي مانتا او إساقونا او الدلمتي دي او الدلمي كده غالمي ولا لها غير حاجس يغل لفتو دو وحان ليهن هاي إلا هاي الدلمي كاكا قادو لكن ميد بانو شاغينا انا غادانو خاتما انا غادانو نهي خاتما استيت يا اود الاستيت لابد يدوب ولي يو حنسو تغالمين علن كبلوغا علن كا صوماليات بنسو تغالمين صومالي نمرنا ولا لا يو هداد حقي نهشان وقادا ان انغو صوماليا شعل الله وانا كغوين وحنا نيجي كبرين هنا إذن كنا علن كصومالية نلقى هذا تان وصدق يصدون كاسنا إلا فر يصدون كاسنا أي خسارة أيضا دي بقول علي وحنا لكن ك رنتي وجمع هذا نقيا ومدى غير خات أساسي خاتمو أي جرادة له جرادة الشرف طله عقال عشان يتأفرتن كبارلمان كله الشرف سبضن له امد حوينها له امد حوينه كحجين كله اقدوميها له اقدوميه كحجين كله يدمان جماهيرته غير خاتمان وانو ما عدنا قيا وحنا الله هاي سيدا أدوغو كعدين إسكوغو تاكتين حقين كسي وضا كسي وضا كسي وضا دريقي شرفتا أياد رنتي عكتا سارتين
وأنا المهد سنتين، والسلام عليكم ورحمة الله.